جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ پوری دنیا دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ سرائیکی کلچر ڈے بڑا جوش و خروش دے نال منایا ویندا پیا ہے، اور ساݙے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب موجود ہن۔ اساں آپ نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ اڄ دا ݙینہہ سرائیکی قوم کوں، سرائیکی لوگاں کوں، سرائیکی دھرتی نال جڑے ہوئے لوگاں کوں کیڑھے طریقے نال مناوݨا چاہیدا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکریہ قلندری صاحب۔ تساں ہمیشہ ایں وسیب دی جنگ لڑی ہے، او ثقافتی ہووے، او ادبی ہووے یا سیاسی ہووے، تہاݙا جھوک ٹی وی ہمیشہ اڳوں اڳوں ہوندے۔ اور اڄ دا ݙینہہ تے ایں دھرتی واسطے، ایں وسیب واسطے، اتھوں دی عوام واسطے عید دا ݙینہہ ہے، کیونکہ اڄ اساں اپݨا ثقافتی ݙینہہ منیندے پیوں، اساں اپݨی پہچان، اساں اپݨی اجرک، اساں ہوندا ݙینہہ منیندے پیوں۔ اور ہمیشہ اوہے قوماں ہی اڳوں تے ودھدن جیڑھے اپݨے جڑاں مضبوط رکھیندن، جیڑھے ثقافت نال، ادب نال اپݨے جڑاں مضبوط رکھیندن، ہمیشہ اوہے اڳوں تے ودھدن۔ اے بنیادی چیز ہے۔ جے تک اساں اپݨی ثقافت نال نہ جڑسوں، او تک اساں ہک پوری قوم نہ بݨ سڳسوں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔